الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. Siap. Siap. Safah kan? 14. Kitabus Salah 14. Naam. Thumma 15. 14, 15. Bismillahirrahmanirrahim. Kitabus Salah. Waqtasara fil matni ala al-azi. La, hadha syarh. Faslun mawaqitu salah. Oh. Bismillahirrahmanirrahim. Faslun mawaqitu salah. Sayabda'u maulana al-qadi Abu Shuja' bi'iznillahi ta'ala. يبين مواقيت الصلاة. ما معنى مواقيت الصلاة؟ يعني متى يبدأ، متى ينتهي وقت صلاة الظهر. متى يبدأ، متى ينتهي وقت صلاة العصر. متى يبدأ، متى ينتهي وقت صلاة المغرب. متى يبدأ، متى ينتهي وقت صلاة العشاء. متى يبدأ، متى ينتهي وقت صلاة الصبح. الصلاة المفروضة خمسة، أي خمس. الظهر. عجيب كياهي، لماذا بدأ القاضي أبو شجاع بالظهر ولم يبدأ بالصبح؟ لماذا؟ نعم، لماذا؟ لم أسمع. طيب. أول تشريع. أول صلاة شرعت. ما معنى ذلك؟ سيدنا جبريل عليه السلام جاء إلى النبي صلى الله عليه وآله وصحبه وسلم يومين متتاليين. ممكن ترجمك يا هي؟ طيب. Suatu saat Nabi sallallahu alaihi wasallam didatangi Jibril, malaikat Jibril alaihi salam, dua hari berturut-turut. Fi hadzain al-yawmain mutataliyain shalla sayyiduna Jibril ma'an Nabi sallallahu alaihi wasallama dhuhran, 'asran, maghriban, 'isha'an, subhan, as-salawat al-khamsah yawmain mutataliyain. Maka dua hari ini Nabi sallallahu alaihi wasallam bersama Jibril alaihi salam salat bersama-sama secara berturut-turut, salat zuhur, asar, maghrib, isya dan subuh. Ajib kiyahi, limadha yusalli sayyiduna Jibril ma'an Nabi sallallahu alaihi wa alihi wa sahbihi wa sallam yawmain mutataliyain? Baik. Ada hal yang luar biasa, kenapa Nabi Jibril dan Nabi salat di dua hari berturut-turut ini. لأن سيدنا جبريل عليه السلام في اليوم الأول يصلي مع النبي عليه الصلاة والسلام في أول الوقت. Karena Jibril alaihi salam salat bersama Nabi di awal waktu. وفي اليوم الثاني يصلي سيدنا جبريل مع النبي عليه الصلاة والسلام في آخر الوقت. Oh, maksudnya kenapa sampai dua hari berturut-turut? Maka hari yang pertama Jibril ini sedang mengajarkan Nabi tentang awal waktu sholat dari semua yang lima itu. Dan hari yang kedua Jibril sedang mengajarkan kepada Nabi tentang akhir, batasan akhir waktu dari lima sholat itu. لكي يبين سيدنا جبريل عليه السلام أن الظهر يبدأ هنا ينتهي هنا، أن العصر يبدأ هنا ينتهي هنا، أن المغرب يبدأ هنا ينتهي هنا، أن العشاء يبدأ هنا ينتهي هنا، أن الصبح يبدأ هنا ينتهي هنا. Maka tujuannya adalah dua hari berturut-turut itu adalah untuk mengenalkan, mengajarkan Nabi tentang awal waktu dan akhir waktu dari semua solat itu. Ya, kapan dimulai zuhur dan kapan berakhir waktu zuhur, kapan dimulai waktu asar dan kapan berakhir waktu asar, begitupun selanjutnya. Lakin as'al, ma hiya awwalu salatin
صلاها سيدنا جبريل مع النبي صلى الله عليه وسلم. Nah, pertanyaannya, salat apa yang pertama kali diajarkan oleh Sayyidina Jibril kepada Nabi sallallahu alaihi wasallam? Ma hiya hiya salatu adh-dhuhr fa bada'a biha al-qadhi Abu Syuja'. Maka salat zuhur adalah salat yang pertama yang diajarkan Jibril kepada Nabi sallallahu alaihi wasallam, karenanya Imam Abu Syuja mendahulukan salat zuhur dalam bab ini. ما هي أول صلاة عرفنا بدايتها ونهايتها؟ صلاة الظهر، لأنها أول صلاة صلاها سيدنا جبريل مع النبي عليه الصلاة والسلام. هي أول صلاة صلاها جبريل مع النبي عليه الصلاة والسلام. هي أول صلاة عرفنا بدايتها. هي أول صلاة عرفنا نهاية وقتها. فبدأ بها سيدنا القاضي أبو شجاع. نعم. يا. karenanya salat zuhur ini adalah salat yang pertama kali diajarkan oleh Jibril kepada Nabi. Kedua, karenanya salat zuhur ini adalah salat yang diawalkan oleh Jibril untuk diajarkan, ya. Dan karenanya salat zuhur ini adalah salat yang pertama kali diajarkan kapan dimulai dan kapan waktu dimulai dan kapan waktu berakhirnya. Nah. Az-zuhru wa awwalu waqtiha zawalu syamsi wa akhiruhu idza thara zillu kullu syai'in mithlahu ba'da zilli zawal. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli wa sallim wa barik 'alaika wa 'ala alika. يا سيدي يا رسول الله. شكرا يا أستاذ سلاح. انظروا يا أحبابي هنا هكذا، بسم الله الرحمن الرحيم، شروق الشمس، شروق الشمس هنا هكذا، شروق الشمس، غروب الشمس، غروب الشمس، شروق هنا هكذا، الشمس في وسط السماء، اسمه استواء الشمس. الشمس تبدأ تنزل، تبدأ تتحرك من وسط السماء، هذا الوقت يسمى زوال الشمس. إذن أمامنا على اللوحة يا أيها العلماء أوقات أربعة. الوقت الأول هو شروق الشمس. أظن الشروق هنا في إندونيسيا ربما السادسة تقريبا، السادسة والنصف، أقل من ذلك، يعني خامسة والنصف، خامسة مثلا، شروق الشمس خامسة والنصف في إندونيسيا في بوغور تقريبا. طيب إذا الشمس في وسط السماء بالضبط، هذا الوقت ماذا يسمى؟ استواء. طيب أنا سأسأل كياهي، أذان الظهر الساعة كم؟ بالضبط. بالضبط. 12 و5. 12 و5. وخمس دقائق؟ بين 5 و10. نعم، إذا لو 12 و5 دقائق هذا يسمى وقت الزوال. أي أن الشمس ستبدأ أن تنزل وأن تتحرك وأن يبدأ نزولها من وسط السماء. لكن وجود الشمس في وسط السماء يسمى وقت ماذا؟ استواء. طيب وقت الاستواء هذا ساعة أم ساعتين؟ هذا يكون لحظة. لحظتين، 5 ثانية، 3 ثانية، 6 ثانية، 10 ثانية فقط. يعني لو أن الظهر 12 و5 دقائق، إذا الاستواء 12 و4 دقائق. 12 و4 دقائق هذا وقت ماذا؟ استواء. يعني أن الشمس موجودة أين؟ في وسط السماء. وسط السماء. فإذا تبدأ الشمس تنزل عن وسط السماء، هذا يسمى وقت ماذا؟ زوال. الزوال، وهذا بداية وقت صلاة الظهر. نعم.
Bagus? Idzan ma huwa bidayat waqti salati dhuhri? Inda zawali. Az-zawal. Mantap. Naam. Lahdha. Wal 'asru وأول وقتها الزيادة على ظل المثل وآخره في الاختيار إلى ظل المثلين. عفوا كي ممكن الظهر مرة ثانية؟ ها؟ الظهر مرة ثانية. نحن الظهر تعلمنا البداية ولم نتعلم النهاية. أوه نعم. وأول وقتها زوال الشمس وآخره إذا صار ظل كل شيء مثله بعد ظل الزوال. عفوا يا أحبابي ممكن ننظر في صور الصلاة. أرجوكم يا كرام أن تفتح صور الصيام صور الصلاة استغفر الله في صفحة رقم ماذا يا علماء أين الصور أين الصور ها هي الصور بسم الله الرحمن الرحيم نعم صفحة رقم لا أيوة 128 159 Nah, 128 silakan dibuka ada gambarnya 102 Hah? Oh, 100? Oh, 59, 159. 159. Oh iya, 159. Naam. Naam kiyahi. Fi safha 159 as-sura tsaniyah. As-sura ثانية لغاية نمبر 2 ما رأيكم الظل وطول الإنسان متساوي أم لا؟ متساوي إذن فهذا نهاية وقت صلاة الظهر أن يكون ظل الشيء مساويا لطوله ظل الشيء مثل طوله بالضبط فهذا نهاية وقت صلاة إذا متى بداية وقت صلاة الظهر الزوال متى نهاية وقت صلاة الظهر عندما ظل الشيء مثله واحد فقط بالتساوي جيد طيب الصورة ثلاثة الصورة الثالثة هذا الظل مثل أم الظل مثلين الظل مثل أم الظل مثلين؟ مثلين فهذا نهاية وقت صلاة العصر إذا نهاية وقت الظهر الظل مثلي فقط بالضبط بالضبط لكن في نهاية وقت العصر أن يكون الظل مثلين ضعفين هكذا الحمد لله نعم سلام نرجع للشرح للمتن والعصر والعصر وأول وقتها الزيادة على ظل المثل وأخره في الاختيار إلى ظل المثلين وفي الجواز إلى غروب الشمس عفوا يا أحباب بسم الله الرحمن الرحيم الله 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 نبدأ الآن إن شاء الله نتكلم عن وقت صلاة العصر لكن أريدك كياهي أن تقرأ مرة ثانية هكذا ماذا قال القاضي أبو شجاع عندما تحدث عن نهاية وقت العصر ذكر نهاية أم نهايتين؟ نهايتين نهايتين نهاية في الاختيار ونهاية في الجواز ما معنى نهاية الاختيار وما معنى نهاية الجواز؟ ما هو؟ نعم ما هو؟ إذن العصر له بداية أنا فهمت هذا فهمت أن العصر أن صلاة العصر لها بداية وكذلك فهمت أن صلاة العصر لها نهاية لكن العجيب أن القاضي أبا شجاع رضي الله عنه ذكر للعصر نهاية أم نهايتين؟ نهايتين نهاية سماها في الاختيار ونهاية ثانية سماها في جواز الجواز صح يا علماء نعم. فما الفرق بين نهاية الاختيار وبين نهاية الجواز الفرق أن نهاية الاختيار هو ممكن تقولون معي
ما هي نهاية الاختيار؟ هو الوقت. هو الوقت. الذي اختاره. الذي اختاره. سيدنا جبريل. سيدنا جبريل. ليصلي. ليصلي. العصر. العصر. المرة الثانية. المرة الثانية. مع رسول الله. مع رسول الله. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. فهذا الوقت يسمى نهاية الاختيار. أنا لم أفهم. عفوا كيعي، أذان المغرب في بوغور الساعة كم؟ المغرب السادسة وعشرة. السادسة وعشرة؟ نعم. ما رأي حضراتكم؟ السادسة وعشرة يعني غروب الشمس صح؟ نعم. هذا نهاية اختيار أم جواز؟ لأن بعد السادسة وعشرة يجوز أصلي العصر أم لا يجوز؟ لا لا يجوز. خلاص هذا قضاء صحيح؟ نعم. إذن السادسة وعشرة هذا نهاية في الاختيار أم في الجواز؟ في الجواز. في الجواز. السادسة وعشر دقائق. هل سيدنا جبريل صلى العصر مع رسول الله صلى الله عليه وسلم المرة الثانية السادسة وعشرة؟ لا. سادسة وخمسة؟ لا. سادسة؟ لا. بل صلى العصر المرة الثانية الخامسة والنصف عند ظل المثلين. عند ظل عند ظل ماذا؟ مثلين. جيد؟ نعم. عندما كنت طالبا في المعهد الأزهري عندنا في مصر كنت الحمد لله أنال 100% في الفقه والحديث والتفسير والنحو والصرف والبلاغة، وأنال ربما 20%، 10% في هذه المادة. حتى أن الأستاذ ينظر في الأوراق يقول هذه ورقة الشيخ علاء النعيمة. هذه الله أكبر. لأن الرسمة سيء جدا. سيء جدا. هذا علاء النعيمة هذا. بسم الله. إذا سيدنا جبريل صلى العصر الساعة كم؟ السادسة وعشرة أم خامسة والنصف؟ خامسة. لكن نهاية وقت العصر عند غروب الشمس. السادسة وعشر دقائق. لكن سيدنا جبريل صلى العصر متى؟ خمسة ونصف. عند ظل المثل أم ظل المثلين؟ فأصبح في مذهبنا الشافعي للعصر كم نهاية؟ نهايتين. نهايتان. نهاية في الاختيار ونهاية في الجواز. نهاية في الاختيار ونهاية في. أنتظر سؤال. من سيسأل؟ طيب من سيسأل؟ جمو نanya betul. هناك سؤال مخصوص أنا أريده، يعني لا تسأل أي سؤال، لا أنا أريد سؤال مخصوص. ما هو؟ ما هو السؤال الذي في عقلي؟ فأنا أسألك. انظر هكذا. ما هو السؤال في عقلي؟ لماذا صلى سيدنا جبريل العصر مع رسول الله صلى الله عليه وسلم هنا ولم يصليه هنا؟ سؤال جيد؟ نعم. لماذا؟ لماذا لم يصلي جبريل العصر هنا؟ النهاية صح أم لا؟ النهاية عند الغروب. ممكن جبريل يصلي السادسة وخمسة. السادسة عند قبيل الغروب بقليل. لماذا هنا خامسة والنصف أو ربما خامسة والربع؟ لماذا؟ ها لماذا؟ ما الحكمة؟ صحيح. لماذا لا تؤخر العصر إلى هذا الوقت؟ لماذا؟ مع إن في صلاة الظهر سيدنا جبريل صلى مع النبي عليه الصلاة والسلام عند النهاية بالضبط. لماذا؟ عند صلاة المغرب عند النهاية بالضبط. لماذا يعني؟ عند صلاة العشاء خصوصا
وعند صلاتي الصبح عند صلاتي العصر والعشاء والصبح. سيدنا الإمام الشافعي جعل نهايتين اختيار وجواز، لأن جبريل صلى هنا صح، ولماذا سيدنا جبريل لم يصلي هنا؟ وقت لتصبيح، لأن هذا الوقت هو وقت أن الكفار يعبدون الشمس. الكفار يعبدون الشمس في هذا الوقت، ولذلك سيدنا جبريل يصلي من قبله لمخالفة الكفار من عباد الشمس فصلى هنا. ومن ثم عندنا نهايتان، نهاية اختيار ونهاية جواز. هل جلس؟ نهاية اختيار اختاره جبريل، نهاية جواز يعني بعد هذا يكون قضاء وليس أداء عند غروب الشمس. جلس. يا رب يكون واضح. بسم الله. بسم الله الرحمن الرحيم. والمغرب ووقتها واحد وهو غروب الشمس. عفوا عفوا عفوا، كأني سمعت هذه الكلمة قبل ذلك. المغرب وقتها واحد، لعلي سمعت هذه الكلمة أول أمس. نحن اليوم ماذا؟ يوم الأربعاء. الأربعاء سمعت هذه الكلمة يوم الاثنين. سمعتها متى يا ربي؟ وقتها واحد. اللهم ذكرني يا رب. الله، أنه وجه ضعيف اختاره القاضي أبو شجاع. ارجع يا مولانا الجزء الأول صفحة 61. الجزء الأول صفحة 61. كيهي ممكن تقول بالإندونيسي والنبي؟ الجزء الأول صفحة 61. جزء برتما halaman 61. تذكرون يا كرام عندما تعلمنا أن متن أبي شجاع مليء نعم ما شاء الله المطر الأمطار خير وبركة إن شاء الله. آمين. ممكن فقط نقول دعاء في دقيقة واحدة؟ نعم فقط دقيقة. دعاء جامع لكل الأدعية. اللهم اللهم إنا نسألك إنا نسألك من كل خير من كل خير سألك منه سألك منه سيدنا محمد سيدنا محمد نبيك ورسولك نبيك ورسولك صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم ونعوذ بك ونعوذ بك من كل شر من كل شر استعاذ منه استعاذ منه عبدك ورسولك عبدك ورسولك سيدنا محمد سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم. اللهم زدنا ولا تنقصنا اللهم زدنا ولا تنقصنا وأكرمنا ولا تهنا وأكرمنا ولا تهنا وأعطنا ولا تحرمنا وأعطنا ولا تحرمنا وآثرنا وآثرنا ولا تؤثر علينا ولا تؤثر علينا وارض عنا ورضنا يا الله وارض عنا ورضنا يا الله وارض عنا ورضنا يا الله وارض عنا ورضنا يا اللهم اللهم إنا نسألك إنا نسألك الثبات في الأمر ثبات في الأمر والعزيمة على الرشد والعزيمة على الرشد ونسألك ونسألك شكر نعمتك شكر نعمتك وحسن عبادتك وحسن عبادتك ونسألك قلبا سليما ونسألك قلبا سليما ولسانا ذاكرا ولسانا ذاكرا ونسألك من خير ما تعلم ونسألك خير ما تعلم ونعوذ بك من شر ما تعلم ونعوذ بك من شر ما تعلم ونستغفرك ونستغفرك لما لا نعلم لما لا نعلم إنك أنت علام الغيوب إنك أنت علام الغيوب اللهم اغفر
واغفر لي ما مضى من ذنوبي. اللهم اغفر لي ما مضى من ذنوبي. واعصمني فيما بقي من عمري. واعصمني فيما بقي من عمري. وارزقني أعمالا زكية. أعمالا زكية. ترضى بها عني. وارضى بها عني. وتب علي. وتب علي. إنك أنت التواب الرحيم. إنك أنت التواب الرحيم. اللهم صلي وسلم وبارك. صلي وسلم وبارك. على سيدنا محمد. على سيدنا محمد. النور الهادي. النور الهادي. والسر الساري. والسر الساري. والحصن الواقي. والحصن الواقي. صلاة. صلاة. تدخلنا بها. تدخلنا بها. ميادين فضلك. ميادين فضلك. وتشهدنا بها. وتشهدنا بها. جمال وجهك. جمال وجهك. يا رب صل على الرسول. يا رب صل على الرسول. في الحسين بن البتول. في الحسين بن البتول. عليك من الله صلاة. عليك من الله صلاة. قد تدوم. قد تدوم. إلى ما لا نهاية. إلى ما لا نهاية. ما دامت معانيه. ما دامت معانيه. وعلى آله الأطهار. وعلى آله الأطهار. وأصحابه الأخيار. وأصحابه الأخيار. وسلم تسليما كثيرا. وسلم تسليما كثيرا. والحمد لله رب العالمين. والحمد لله رب العالمين. إن شاء الله كل هذه الأمطار تشهد لنا عند الله تعالى في الدنيا وفي الآخرة، وإن شاء الله تنزل بالخيرات والرحمات علينا جميعا. آمين. وعلى أهلينا وأحبابنا وعلى معهد دار العلوم ليدو. آمين. وعلى مؤسس المعهد وعلى خادم المعهد. آمين. وعلى جميع الأساتذة والطلاب. آمين. آمين. بسم الله. طيب. ممكن صفحة 61. نعم خلاص. نعم. رقم 5 الصلاة. المغرب ووقتها واحد. والمغرب ووقتها واحد، وهو القول الجديد ولكنه ضعيف. والمعتمد أن وقت المغرب ممتد للعشاء وهو القديم. صحيح. انظروا يا أحبابي، وقت صلاة المغرب تعلمنا أيها الأحباب في اليوم الأول بفضل الله تعالى أن عندنا المذهب الجديد والمذهب القديم. نعم. قال القاضي أبو شجاع: إن وقت صلاة المغرب وقت واحد. ما معنى وقت واحد؟ يعني البداية هي النهاية. أوه مرة واحدة. البداية هي هو وقت واحد فقط. لكن في المذهب القديم إن المغرب له بداية. له بداية وله ماذا؟ نهاية. طيب، المذهب الجديد معتمد في الفتوى أم غير معتمد؟ معتمد أم غير معتمد؟ غير معتمد. غير معتمد. والمعتمد ماذا يا علماء؟ قديم. هو المذهب القديم. إذن المعتمد هو القديم. عجيب كياهي، مع أنني أعرف أن الفتوى في المذهب الشافعي على الجديد. صحيح؟ نعم. إلا في كم مسألة؟ 19. صحيح؟ الفتوى على القديم. وهذه من هذه المسائل. تذكرون؟ تعلمنا هذا يوم الاثنين. نعم. صح؟ صح. ومن هذه المسائل هذه المسألة: يا مولانا، قال الشافعي في الجديد، وهذا ليس معتمد في الإفتاء، ليس معتمدا في المذهب،
ماذا قال أن وقت المغرب وقت واحد؟ ما هو وقت واحد؟ البداية هي نهاية. والنهاية هي فقط وقت واحد. ما هو هذا الوقت بمقدار طهارة؟ ستر العورة، استقبال القبلة مثلا، صلاة 3 ركعات فريضة، وصلاة 2 ركعتين ماذا؟ نافلة، صح؟ ما رأي حضرتك تتوضأ في كم دقيقة؟ 5 طهارة. ستر العورة كم دقيقة؟ 5. صلاة 3 ركعات كم دقيقة؟ 10. صلاة سنة كم دقيقة؟ 5. إذن وقت المغرب كم دقيقة؟ تقريبا 25 دقيقة فقط. هي أذان المغرب الساعة كم؟ السادس. أذان المغرب الساعة كم؟ 6:10. 6:10 أذان المغرب. إذن على القديم يكون أذان العشاء 6:30 على الجديد. وهذا معتمد أم غير معتمد؟ وهذا الذي ذكره القاضي أبو شجاع. فالقاضي أبو شجاع ذكر الجديد وهو ضعيف، والمعتمد هو المذهب القديم. والقديم أن بداية المغرب من غروب الشمس، صحيح يا علماء؟ نعم. والنهاية بمغيب من سيقول؟ الشفق الأحمر. ممكن يا علماء ننظر في الصورة؟ الشفق. نعم. الشفق الأحمر. نعم. ممكن نفتح الصورة في صفحة رقم 159. 159. 159. 159. Ada contoh Syafaqul Ahmar itu kayak apa? Nah, gambar nomor 5. Syafaqul Ahmar. Nah, itu Syafaqul Ahmar. Syafaqul Ahmar hadha يظهر في الصحراء. الشفق الأحمر هذا يظهر عند البحر بعد غروب الشمس. لو نظرت إلى السماء ستجد أن السماء باللون الأحمر، صحيح؟ بعد الغروب. بعد الغروب، صحيح؟ عند البحر وفي الصحراء. لو نظرت إلى السماء بعد الغروب ستجد أن السماء باللون الأحمر. هذا الذي يسمى الشفق الأحمر. وهذا إذا يغرب، إذا ينتهي الشفق الأحمر فهو نهاية وقت صلاة المغرب وبداية وقت صلاة العشاء. عفوا كيهي، أذان العشاء الساعة كم؟ 7:30. 7:30. إذن هذا نهاية وقت صلاة المغرب وهو غياب الشفق الأحمر. لكن في الجديد سيكون صلاة العشاء الساعة كم؟ 6:30 فقط. لأن في الجديد المغرب وقته واحد فقط. تتوضأ، تتطهر، تستقبل القبلة، صلاة 3 ركعات، يعني 1/2 ساعة، من 6:10 إلى 6:30. وهذا ليس معتمدا في المذهب، والمعتمد هو القديم. الحمد لله. نعم. فإذا ليس كل أقوال الجديدة، ليس هي التجديد القديم، صحيح؟ ليس الكل، إلا في 19 مسألة يفتى على القديم، وهذه الأولى، وهذه منها كما تعلمنا في أول يوم. نعم. بسم الله الرحمن الرحيم. والعشاء وأول وقتها إذا غاب الشفق الأحمر، وأخره في الاختيار إلى ثلث الليل، وفي الجواز إلى طلوع الفجر الثاني. الله أكبر. إذن العشاء متى يبدأ وقت العشاء؟ يبدأ وقت العشاء متى؟ عند
غياب الشفق الأحمر صح. ومتى ينتهي وقت العشاء؟ عجيب جدا. ماذا قال القاضي أبو شجاع؟ قال إن العشاء له نهاية أم نهايتان؟ ها؟ العشاء نهاية أم نهايتان؟ ها؟ من سيقول؟ يا علماء إن العشاء له نهاية أم نهايتان يا شيخ محافظ؟ نهايتان. نهايتان صحيح. نهاية العشاء. نهاية العشاء. نهاية من سيقول بسم الله الرحمن الرحيم؟ نهاية العشاء. وقت عشاء. العشاء. فالعشاء يا أيها العلماء له نهايتان. نهاية في الاختيار ونهاية في الجواز. من تعب. نهاية وقت العشاء في الاختيار. ما معنى في الاختيار؟ يعني الوقت الذي اختاره جبريل سيدنا جبريل لكي يصلي العشاء. المرة الأولى أم الثانية؟ الثانية، لأن المرة الأولى تبين بداية الوقت. إذن هذه المرة الأولى أم الثانية؟ ثانية. التي تبين بداية أم نهاية العشاء؟ نهاية. نهاية. فسيدنا جبريل اختار أن نصلي العشاء متى؟ ثلث الليل. عفوا يا حجي. ثلث الليل. عفوا، أنا لم أفهم ما معنى ثلث الليل. بسم الله، ممكن نقول بسم الله الرحمن الرحيم؟ بسم الله الرحمن الرحيم. غروب الشمس. طلوع الفجر الصادق. عفوا كياهي، غروب الشمس في بوغور الساعة كم؟ سادسة تقريبا. طلوع الفجر الصادق أذان الصبح الساعة كم تقريبا؟ الرابع تقريبا. الرابع أم خامس؟ أربع. الرابع تقريبا. من سادس ليلا أو مغربا إلى الرابع صباحا كم ساعة؟ كم ساعة؟ عشر ساعات صح. إذن عشر ساعات، هذا معنى كلمة الليل. إذن الليل في بوغور كم ساعة؟ عشرة. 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 من المغرب إلى؟ إلى طلوع الفجر. إلى طلوع الفجر الصادق. سيدنا جبريل متى صلى العشاء؟ ثلث. ثلث ماذا؟ إلى ثلث الليل. ما معنى ثلث الليل؟ يعني ثلث ستة أم ثلث أربعة؟ ثلث عشرة. العشرة. صح. ثلث الليل. ثلث العشرة. كم ثلث العشرة؟ تقريبا الثلث العشرة كم؟ ثلاثة ونصف مثلا. نعم. جيد؟ نعم. أذان المغرب الساعة كم؟ سادس. إذن الثلث الساعة التاسعة والنصف، صلاة سيدنا رسول الله صلى الله عليه وسلم للعشاء مع سيدنا جبريل. تاسعة ونصف. لذلك كثير من أشياخنا الصوفية، من زارنا في الإسكندرية كثير من أشياخنا الصوفية تجدهم ربما إذا استطاع صلى العشاء عند مغيب الشفق، يعني في البداية. في البداية الساعة كم؟ سابعة والنصف إن استطاع. طيب لم يستطع يصلي متى؟ التاسعة والنصف، ليوافق صلاة النبي صلى الله عليه وسلم في البداية أو في النهاية. هذه نهاية ماذا؟ عشاء. اختيار أم جواز؟ يعني الوقت الذي اختاره سيدنا جبريل لكي نصلي العشاء المرة مع رسول الله عليه الصلاة والسلام. ثلث الليل
يعني الليلة 10 ساعات، ثلث 10 ساعات، 3 ساعات ونصف. 3 ساعات ونصف من المغرب يعني 9:30 تقريبا بتوقيت بوغور جاوة الغربية. نعم. هل جلس؟ جلس. الحمد لله. نؤخر العشاء إلى 9:00، إلى 9:30، إلى 10:00 فقط. طيب. بعد هذا يجوز؟ نعم يجوز، لكن ليس من السنة. لكن يجوز. نعم. نعم. بسم الله الرحمن الرحيم. والصبح والصبح العشاء نهاية الجواز. نعم. والعشاء وفي الجواز إلى طلوع الفجر الثاني. أيوة. إذن العشاء له كم نهاية؟ نهايتين. نهاية في الاختيار ونهاية في جواز. النهاية في الاختيار إلى طلوع إلى ثلث الليل 9:30. أما النهاية في الجواز إلى طلوع الفجر الصادق، وهذه النهاية في الجواز. في بوغور الساعة كم؟ رابعة تقريبا. رابعة تقريبا أم الرابعة والنصف؟ رابعة والنصف. الآن الرابعة والنصف صح؟ الرابعة والنصف تقريبا صحيح؟ طيب أنا لم أفهم كياهي واضحا، ما معنى الفجر الصادق؟ هل هناك فجر صادق وفجر كذب؟ نعم. أوه. عجيب هذا الكلام. ممكن نفتح صفحة رقم 159. Halaman yang tadi 159. Betul ya? Hah? Betul ya, ya. 159, gambar nomor 6. Tulu'ul fajri atsani. Oh. Fa hunaka fajrun shadiq wa hunaka fajrun kadhib. Hadhihi suratul fajr ash-shadiq wa hadhihi suratul fajr al-kadhib. Satu. Dua. أن الفجر الصادق يزداد نورا فهذا صادق، أن الفجر الكاذب تجد نور ثم ظلام، إذن لو أن نور ويستمر صادق، نور ثم ستوب ويأتي ظلام فهذا فجر كاذب. جلاس. جلاس. الحمد لله. في بوغور الفجر الصادق الساعة كم؟ الفجر الصادق الساعة كم؟ صادق 4:30. 4:30. وهو نهاية وقت صلاة العشاء وبداية وقت صلاة الصبح. لو ذهبنا إلى الصحراء الساعة 3 فجرا 2:30 ونظرت إلى السماء هكذا في صحراء 2:30 ستجد نورا في السماء، لكن هذا النور يستمر أم يتوقف ثم ظلام؟ يتوقف ثم ظلام 2:30 أو 3 فجرا، فهذا يسمى بالفجر الكاذب، يكون تقريبا 2:30 أو 3 فجرا بتوقيت بوغور. بسم الله الرحمن الرحيم. والصبح وأول وقتها طلوع الفجر الثاني وآخره في الاختيار إلى الإسفار وفي الجواز إلى طلوع الشمس. عجيب جدا يا أستاذ محافظ. وهل الصبح أيضا لها نهايتان؟ نعم، صلاة الصبح أيضا لها نهايتان، نهاية في الاختيار ونهاية في جواز. ما هي نهاية الاختيار؟ الوقت الذي اختاره سيدنا جبريل لكي يصلي الصبح المرة الثانية مع رسول الله صلى الله عليه وسلم. متى نهاية وقت صلاة الصبح؟ ممكن ننظر للوحة من فضلكم. بسم الله الرحمن الرحيم. نهاية وقت صلاة
الصبح. ممكن نقول بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. هناك نهاية في الاختيار وهناك نهاية في ماذا يا علماء؟ في الجواز. في الجواز. من تبص كرين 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 صح اسمها كرين. كرين جميل. كرين هكذا. نعم كرين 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 كرين. نعم قريب قريب قريب. كرين. اي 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 كرين. اي ماشي سيدقت سيدقت. فنهاية وقت صلاة الصبح يا علماء في الاختيار عند ماذا؟ عند الإسفار. أما في الجواز عند طلوع الشمس. طيب هيا ندرس ونقول بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أذان الصبح. أذان الصبح طلوع الفجر الصادق أظن الرابعة والنصف. والنصف نعم. متفقون؟ متفقون. طيب طلوع الشمس في بوجور في الإنترنت في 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 في, في, في الإنترنت نعم. أن طلوع الشمس الساعة كم؟ خامس ونصف أم سادس؟ خامس ونصف أظن سادس. سادس لأن ما بين طلوع الشمس وما بين الأذان تقريبا ساعة ونصف هكذا في مصر. تقريبا الساعة كم في الإنترنت؟ خمس السادس إلا ربع مش الخامس 45 دقيقة. نعم 45 دقيقة. خامس و 45 دقيقة. هذا اسمه ماذا؟ طلوع الشمس. الشمس. وهذا بداية أم نهاية صلاة الصبح؟ نهاية. في الاختيار أم في الجواز؟ في الجواز. يعني بعد هذا الوقت يكون أداء أم قضاء؟ قضاء. طيب سيدنا جبريل صلى الصبح المرة الثانية الساعة كم؟ في الإسفار. يعني الساعة كم؟ الساعة إذن البداية الرابعة والنصف. بداية. هذا بداية. بداية. نعم. بداية. الإسفار. طيب نهاية في الاختيار. نهاية. في الاختيار الساعة الخامسة والربع. ما هو الخامسة والربع؟ الإسفار. ما هو الإسفار؟ الإسفار أن أنظر إلى السماء فوجدت نورا وضياء كاملا مع أن الشمس ليس موجودة. الشمس ليس موجودة. الشمس ماذا؟ الشمس ماذا؟ غير موجودة. لكن النور موجود. النور موجود والشمس ليس موجودة. وهذا الذي يسمى وقت ووقت الإسفار. هذا يدل على قرب طلوع الشمس وهذا يسمى وقت الإسفار. أسفرت الشمس أي ظهر النور لكن الشمس لم تظهر. ممكن نترك الدرس؟ نعم. ممكن نترك الدرس؟ نعم. عفوا كيهي ممكن نترك الدرس؟ نعم. سيد أبو العزائم رضي الله عنه له قصيدة الفقير اللهم لك الحمد اللهم لك الحمد اللهم لك الحمد. كنت حفظتها مع أستاذ مهندس من حوالي 27 سنة. هذه القصيدة اسمها عقد مجد. ربما الكلمات فيها فصاحة وبلاغة راقية جدا. يعني سأذهب مباشر إلى الشاهد. عقد مجد وسؤدد وفخاري كوكب. عرفت عقد؟ عقد نعم خلون حول رقبة المرأة قلادة. أنا خلون نعم. قلادة عقد. عقد دائما العقد فيه هنا الجوهرة. إذن العقد فيه هنا ذهب جميل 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 لكن الجوهرة الكبيرة هنا.
الجوهرة الكبيرة تسمى كوكب العقد، الكوكب الموجود في القلادة. نعم. Ya, ya kalung yang di tengahnya ada berlian dan berlian ini yang disebut iqdu kaukab. Kaukab al-iqd. Kalung bintang. Apa? Iqdu majdin wa su'dudin wa fakhari. Kaukab al-iqd hadratul mukhtari. Fahadha al-iqd huwa iqdu al-anbiya. Fal-anbiya kulluhum majd wa su'dud وفخار لكن كوكب العقد حضرة المختار صلى الله عليه وسلم كان نورا في وجه آدم بدءا ثم منه للسادة الأطهار من لدن آدم إلى يوم عيسى وهو شمس ومصدر الأنوار. هذه القصيدة أين الشاهد؟ أين الشاهد؟ الشاهد أن قرب ظهور قرب البعثة النبوية يسمى وقت ماذا؟ قرب البعثة يسمى وقت ماذا؟ بالكناية بالمجاز بالاستعارة يسمى وقت ماذا؟ هذا أسفار. قرب البعثة النبي لم يبعث صلى الله عليه وسلم قبل البعثة بقليل. النبي سيأتي بعد قليل بعد قليل فيسمى وقت ماذا؟ أسفار. الإسفار. صح. أشرق النور بظهور سيدنا موسى وسيدنا عيسى نقترب إلى طلوع شمس رسول الله صلى الله عليه وسلم. أشرق النور already بسيدنا إبراهيم وموسى وعيسى. هذا كلام السيد أبو العزائم يعني في القصيدة، لكن كلمات راقية جدا تحتاج إلى وقت لبيان المعنى الدقيق. الخلاصة أن النبي صلى الله عليه وسلم كان نورا في وجه آدم بدءا، كان نورا في وجه آدم بدءا ثم منه للسادة الأخيار من نبي إلى رسول كريم أو وفي من صفوة الأطهار، إلى أن قال رضي الله عنه: إن قرب بعثة رسول الله عليه الصلاة والسلام هي وقت ماذا؟ إصفار. قرب طلوع الشمس. فإذا ظهر رسول الله صلى الله عليه وسلم فهو وقت طلوع الفجر، وقت طلوع الشمس. فإذا وقت البعثة هو وقت طلوع، وقت الأنبياء السابقين هو وقت الإسفار، لأنه طلوع شمس رسول الله عليه الصلاة والسلام، لكن الشمس لم تظهر. فإذا ظهرت شمس رسول الله عليه الصلاة والسلام فهو وقت الإشراق، لكن الأنبياء السابقون هم وقت الإسفار، لأنهم يظهرون نور رسول الله عليه الصلاة والسلام، لكن الشمس لم تظهر حتى الآن. أرجو أن يكون واضحا. واضح واضح. طيب. بسم الله الرحمن الرحيم. طبعا كياهي إن شاء الله أنا أستأذن حضرتك، ربما نجتمع في هذا المجلس إن شاء الله بعد عامين أو ثلاثة أعوام إن شاء الله، وهذا شيء فقير أشرف به أننا في هذا الوقت بفضل الله ندون كتابا جديدا بفضل الله بفضل الله بفضل الله كتابا جديدا في علم البلاغة، وهو أول كتاب بلاغة في العالم بفضل الله في تاريخ الأمة، يطبق بالنظر إلى التطبيق ليس بالنظر إلى القواعد، لأن البلاغة بالنظر للقواعد صعبة، بالنظر للتطبيق تكون سهلة. ونطبق بفضل الله مبتدئ متوسط متقدم، نطبق بفضل الله على القرآن وعلى السنة وعلى كلام الأولياء والعارفين، ليس على كلام الشعراء، لا الفرزدق ولا جرير ولا عنتر ولا كذا، بل نطبق على قصائد وحكم الأولياء،
نطبق الاستعارة والمجاز والكناية والمعاني والبيان والبديع. مثالين مثالين مثالين، قرآن سنة كلام الأولياء، فهذا متوسط. مثال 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 مبتدئ، ثلاثة أربعة أمثلة متقدم. فلعلنا في المستقبل إن شاء الله نتعلم كمثل هذا كتاب بلاغة. أيوة. لأنه ليس بلاغة لكنه كتاب تفسير وحديث وتصوف بطريقة بلاغية. النتيجة أن الدارس تعلم بلاغة وتفسير، تعلم بلاغة وحديث، تعلم بلاغة وتربية صوفية، والنتيجة محبة للبلاغة بسهولة وليس صعوبة. لأن الطريقة المعروفة، طريقة تلخيص المفتاح للقزويني على مفتاح السكاكي، طريقة كذا كذا اللي هي معروفة، طريقة القواعد أو التطبيق على كلام الشعراء، وقبر حرب بمكان قفر وليس قرب قبر حرب قبر. ما هذا مشهور في إندونيسيا؟ أزد جزلوج هرزفي زفازف مستشزرات، صحيح؟ مشهور أم لا؟ هذا سهل أم صعب؟ عندما نعم؟ نعم صحيح؟ عندما نقول للطالب هذا، الطالب يقول ها ما هذا؟ حتى الدارس، حتى الأستاذ بورينج. ما هو قبر حرب بمكان قفر وليس قرب قبر حرب قبر؟ ما هو؟ ما هو مستجزرات؟ ما هو أزج زلوج هرزفي زفازف؟ ما هو؟ والله ما هو بحق يعني. لكن عندما تجد تطبيق القواعد البلاغية على القرآن من كلام التفسير، على السنة من كلام المحدثين، على الكلام الأولياء بشرح صوفي بديع جميل، تجد أن الدرس يعني interesting. ولعلك يأذن أننا إن شاء الله بعد سنتين أو ثلاث سنوات إن شاء الله نتعلم هذا الكتاب إن شاء الله، وإن شاء الله بعد شهرين أو ثلاثة أو أربع شهور إن شاء الله سأرسل PDF هذا كتاب لك إياه إن شاء الله، مبتدئ متوسط متقدم. والفقير يعني كنت بدأت في هذا الكتاب بفضل الله تعالى ربما في عام 2014 2013 هكذا بفضل الله. الله يوفقكم. آمين. الله يوفقك. وفضل الله هذا أول كتاب فيما نظن بهذا المنهج الذي يدرس البلاغة بطريقة التفسير، ويدرس البلاغة في نفس الوقت بطريقة الحديث، ويدرس البلاغة بطريقة التصوف، ولا يطبق على كلام الشعراء بل يطبق على كلام الأولياء، وينال شرح البلاغة من كلام المفسرين، وينال شرح البلاغة من كلام المحدثين، وينال شرح البلاغة من تربية الصوفية هكذا. الله. وهذا من مدد سيدي أبو العزائم تجديد، لأن سيدي أبو العزائم مجدد، هذا من مدده رضي الله عنه بتجديد العلم الشرعي، لكن بمنهج يوافق المجتمع ويصلح قلب المجتمع. طيب. واللازم الذي يبين أنتم يا سيدي. لازم الذي يبينك يا هي. لا الذي يبين سيدي. نعم. يعني كمثل مثلا كياهي ماذا؟ عفوا كياهي ممكن دقيقة فقط؟ كمثل قوله تعالى مثلا عينا يشرب بها، عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا. عفوا عفوا عفوا. نعم. أنا سأشرب الماء. طيب أنا شربت ماذا؟ الكوب أم من الكوب أم بالكوب؟ لو موجود عين ماء عين وأنا أنال الماء في الكوب والعين، إذن العين أشرب بالعين أم من العين؟ من العين. ها؟ أشرب ماذا؟ ها؟ أشرب من العين. العين البئر. نعم. أشرب بالبئر أم من البئر؟ أشرب من البئر صح؟ نعم. لكن القرآن ماذا قال؟ عينا يشرب بها، يشرب منها أم بها؟ بها. يشرب منها أم بها؟ بها. بها عباد الله، ولم يقل منها. وهل العين نشرب بها أم منها؟ العين البئر. نعم. نشرب ماذا؟ من. نشرب من منها.
minha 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 صحيح؟ نعم. لكن القرآن ماذا قال؟ بلاين. وهذا مخالف للغة العربية، فكيف ذلك؟ تريد الإجابة؟ إن شاء الله بعد 3 سنوات تحضر زبر. لماذا انتظر بعد 3 أعوام؟ لأن العام المقبل إن شاء الله يكون ماذا؟ تفسير. تفسير إن شاء الله. نعم. إن شاء الله يكون تفسير العام المقبل إن شاء الله. إذا هذا بعد 2 أو 3 إن شاء الله. نعم. لكن العام المقبل يكون تفسير إن شاء الله. الجلالين إن شاء الله. نعم. إن شاء الله. بها أم منها؟ طيب بسرعة. عندنا باب في البلاغة يسمى التضمين. يسمى ماذا؟ تضمين. يسمى ماذا؟ تضمين. يسمى ماذا؟ تضمين. سر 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 ها سر. ماذا صنعت؟ أنا الفعل. من أنا؟ فعل. الفعل من أنا؟ سارك. الفعل. سارك. الفعل من أنا؟ الفعل. الفعل من أنا؟ الفعل. وهذا أيضا فعل. من هذا؟ فعل. معنى هذا فعل. إني فعل. وأنا أيضا فعل. maka saya pun فعل. فأنا فعل. maka saya فعل. أنال فعلا في داخلي. maka saya فعل. في داخلي. mendapat فعل. إذا أمامكم الآن ماذا؟ فعل في الظاهر وفعل في الباطن. ما سيديني. مرة ثانية. من أنا؟ فعل. وما هذا؟ الفعل الكبير ينال في داخله فعل صغير، وهذا يسمى في البلاغة التضمين. ما هو تضمين؟ فعل وفي داخله فعل. وأين الفعل هنا؟ يشرب. أين الفعل؟ ماذا صنع الفعل يشرب؟ ينال في داخله فعلا آخر. الفعل يشرب ينال في داخله ماذا؟ فعل آخر. طيب كيف أعرف الفعل الآخر؟ كيف؟ كيف؟ من كلمة بها من حرف الجر. لأن حرف الجر لا يناسب الفعل سيشرب، بل حرف الجر يناسب الفعل الذي في الداخل. حرف الجر بها لا يناسب الفعل الظاهر، بل يناسب الفعل الذي الداخل. طيب تعرفون عندما جئت إلى معهد دار العلوم ليدو، كي أي حج يزيد وضع لي منجيس هكذا و و و و و و ديناصور هكذا. ديناصور. ديناصور. دراجون. دراجون. فاكهة. فاكهة دراجون. ديناصور. عرفتم دراجون؟ yeah. دراجون؟ بوه ناغا. نعم. وفاكهة من سلك طريقا يلتمس فيه. سلك. جيد؟ فأنا أكلت منجيس وأنا أتلذذ. وأنا ماذا؟ أتلذذ من منجيس أم أتلذذ بالفاكهة؟ من الفاكهة أم بالفاكهة؟ أتلذذ بي أتلذذ ماذا؟ أتلذذ ماذا؟ أتلذذ ماذا؟ إذن الفعل يشرب في داخله فعل آخر. ما هو؟ يتلذذ. لذلك جاء حرف الجر باء مناسبا للفعل الذي في الداخل وهو يتلذذ، لكي يدرك القارئ الفعل الظاهري من ظهوره ويدرك القارئ الفعل الباطني من حرف الجر. وهذا في البلاغة يسمى تضمين. تضمين. مصدوع؟ نعم. إن شاء الله بعد 2 سنوات تجد هذا الدرس. إن شاء
شاء الله سنتعلم البلاغة ولو حتى بمستوى متوسط. نأخذ إن شاء الله المعاني والبيان والبديع إن شاء الله. كهي هل تترجم هذا؟ بس فهمنا بس الوقت ننتظر بعد الصلاة إن شاء الله. إن شاء الله فهمنا قليل قليل. بس كثير إن شاء الله. كثير كثير. بسم الله الرحمن الرحيم. أوقات صلاة الصبح ستة. لا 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 هذا حاشية. فصل شروط وجوب الصلاة. فصل شروط وجوب الصلاة. ما معنى شروط وجوب الصلاة؟ يعني من هو الإنسان الذي يجب عليه أن تصلي؟ من هو؟ واحد. أولا الإسلام. فلا تجب الصلاة على الكافر. ها؟ عجيب. لكن أستاذ أوجانج يقول تجب الصلاة على الكافر. هو قال هكذا أستاذ أوجانج. فهل الصلاة تجب على الكافر أم لا؟ تجب. تجب. تجب طبعا. تجب الكافر صلاة. تجب طبعا. يعني تجب أم لا؟ لا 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 تجب الصلاة على الكافر. يعني الصلاة تجب على الكافر أم لا؟ تجب طبعا. لا إله إلا الله. الوجوب للعبادة قسمان. وجوب العبادة قسمان في مذهب الإمام الشافعي. إما وجوب أداء وإما وجوب عقاب. وجوب أداء ووجوب. فالصلاة لا تجب على الكافر أداء. لا نقول للكافر إذا بصلي فلا تجب الصلاة على الكافر ماذا؟ أداء. لكن الصلاة تجب على الكافر ماذا؟ عقابا. لم أفهم ما معنى أن الصلاة تجب على الكافر عقابا. يعني الكافر يوم القيامة في مذهب الشافعي يعاقب كم مرة؟ كم مرة؟ مرتين. الكافر يوم القيامة يعاقب مرتين. المرة الأولى لأنه ترك ماذا؟ ترك ماذا؟ ها؟ ترك. ترك الإسلام. ترك لا إله إلا الله محمد رسول الله. المرة الثانية لأنه ترك ماذا؟ العبادات. صلاة زكاة صيام حج. قال القرآن في خطاب الكفار ما سلككم في سقر؟ لماذا دخلتم النار يا كفار؟ قالوا لم نكن من المصلين. فعوقبوا مرة لأنهم ليسوا مؤمنين وعوقبوا مرة ثانية لأنهم ليسوا مصلين. فالصلاة واجبة على الكفار أداء أم قضاء؟ أداء أم عقابا؟ يعني أن الكافر يوم القيامة يعاقب كم مرة؟ مرتين. مرة لتركه الإسلام ومرة لتركه العبادات. إذن الصلاة لا تجب على الكافر أداء لكن تجب على الكافر عقابا. بسم الله الرحمن الرحيم. والبلوغ. فلا تجب الصلاة على الصبي. والأقل. فلا تجب الصلاة على المجنون. وهو حد التقليف. نعم سهلة. الصلوات المسنونة. بسم الله الرحمن الرحيم. فصل. الصلوات المسنونة. والصلوات المسنونات خمس. العيدان والاستسقاء والكسوفان. العيدان والكسوفان والاستسقاء هذه سنة مؤكدة. ما هما العيدان؟ الفطر والأضحى. ما هما الكسوفان؟ أي غياب الشمس وغياب ماذا؟ القمر. القمر هذا كسوف وخسوف. الاستسقاء يعني ليس موجود ماذا؟ مطر. فكل هذه سنن مؤكدة. نعم. وركعتان بعده. والسنن التابعة للفرائض 17. صحيح عندنا 17
عشرة عندنا سبعة عشرة سنة تابعة للفريضة صبح ظهر عصر مغرب عشاء تابع للفريضة ركعتي ركعة الفجر صحيح ركعتين سنة قبل الفجر صحيح وأربع قبل الظهر وركعتان بعده صحيح الظهر أربعة قبل الظهر وركعتين بعدية بعد الظهر وأربع قبل العصر صحيح أربع ركعات سنة قبلية قبل العصر قبليها أربعين نعم قبل نعم. العصر أربعة صحيح قبل العصر وركعتان بعد المغرب صحيح بعد المغرب ركعتين بعدية وثلاث بعد العشاء يوتر بواحدة من هنا صحيح بعد العشاء السنة ثلاث ركعات منهم واحدة وتر ويجوز أن تقول وتر ويجوز أن تقول وتر وهنا الفقير سأقف قليلا ممكن كياهي؟ قليل فقط يا أحباب هناك فرق كبير بين الإعراب النحوي وبين الاشتقاق الصرفي ممكن نترجم كياهي؟ هناك فرق بين الإعراب النحوي وبين الاشتقاق الصرفي Baik, ada perbedaan yang jauh antara i'rabun nahwi dengan ishtiqaqu as-sarfi. As-sarfi. Fal ishtiqaqu as-sarfi lahu wujuhun kathirah. Maka ishtiqaq as-sarfi itu banyak-banyak jalan, banyak cara. Fayajuz an taqula yanqudu yunqidu. Seperti kita mengatakan yang kudu atau yung kidu. Yang kusu, yun kisu. Yes, dan juga seperti yang kusu dan yung kisu. لماذا؟ لأن هذا اشتقاق صرفي. Oh, kenapa? Karena ini bagian dari اشتقاق الصرفي. من ثلاثي، من رباعي، من خماسي، من سداسي، من اسم فاعل، من اسم مفعول، له وجوه كثيرة. Dan semua ini mempunyai sisi-sisi yang sangat banyak sekali. جيد الحمد لله إذن الاشتقاق الصرفي له وجوه كثيرة dan karenanya اشتقاق صرفي itu banyak sekali sisi-sisinya جيد الحمد لله الحمد لله إذن يجوز وتر يجوز وتر فضل كياهي هذا سؤال ممتاز بنيك بنيك ممتاز سكالي سكالي من شيخنا كياهي الحاج عارف شاذلي معهد دار العلوم ليدو الثالث في مدينة بنتان والفقير زرته الحمد لله في العام الماضي انظروا يا أحبابي السلام عليكم هل يجوز لي أن أصلي سنة خمس ركعات سنة خمس ركعات هكذا جائز أم لا خمس ركعات يعني بتشهد واحد أو بتشهدين أو بثلاثة أوه. جائز أم لا سنة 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 الزنو جائز الزنو جائز جائز أم لا يا أستاذ سهندر طيب هل يجوز الشفاعة هل يجوز أن أصلي سنة سنة هكذا الآن سنة ركعة واحدة ركعة واحدة ليس ركعتين جائز أم لا أي سؤال هنا جائز ممكن أعطيكم قاعدة ممكن نعم كل ما له صورة في الفريضة جاز في النافلة كل ما له صورة, صورة في الفريضة جاز في النافلة جاز في النافلة هل موجود في الفريضة فريضة خمس ركعات نعم موجود فريضة خمس ركعات يا خمس في الفريضة في الفريضة ما في خمس ما ركعات ما في. ليس موجود ليس موجود إذا ليس هناك سنة خمس ركعات أوه. هل هناك فريضة أربع ركعات نعم موجود موجود بتسليم واحد نعم إذا موجود سنة أربع ركعات بتسليم واحد هل هناك فريضة ثلاث ركعات
موجود فريضة ثلاث ركعات موجود؟ إذن هناك سنة ثلاث ركعات. هل هناك فريضة ركعة واحدة؟ فريضة ركعة واحدة؟ إذن تصلي الوتر ركعة واحدة، غير ذلك لا يوجد سنة ركعة واحدة، لأن لا يوجد فريضة ركعة واحدة. فكل ما له صورة في الفريضة جاز في النافلة. كل ما له صورة في الفريضة. طيب أسهل نقول مثيل مثل، ما هو أسهل نقول مثل أم مثيل أم صورة أم ماذا؟ صورة أسهل. كل ما له صورة أو مثل أو مثيل في الفريضة جاز في النافلة. طيب ممكن أسأل سؤال؟ نعم ممكن؟ ممكن. صليت العشاء بتشهد واحد في الآخر ولا يوجد تشهد أوسط، العشاء باطلة أم باطلة جدا؟ تركت التشهد الأول. العشاء باطلة أم باطلة جدا أم صحيحة؟ صحيحة. إذن يجوز أن تصلي سنة أربع ركعات بتشهد واحد فقط في الآخر وليس تشهد أوسط، لأن كل ما له مثيل أو صورة في الفريضة جاز في النافلة. صليت المغرب بتشهد واحد فقط في الآخر وليس تشهد أوسط، ما حكم صلاة المغرب؟ صحيح؟ صحيح. إذن يجوز أصلي سنة ثلاث ركعات بتشهد واحد فقط في النهاية والصلاة صحيحة. كل ما له صورة في الفريضة جاز في النافلة. النافلة يعني النافلة النوافل هذه السنن التابع للمفروضة. لا أي سنة؟ كله. فالسنة بشكل عام تابعة للفريضة. السنة بشكل عام هي صورة للفريضة تابعة للفريضة تتبع الفريضة. نعم جيد؟ جيد. نعم جيد. وثلاث نوافل مؤكدات. نعم. صلاة الليل وصلاة الضحى وصلاة التراويح. صحيح. كل هذه من سنن رسول الله صلى الله عليه وسلم. فصل شروط صحة الصلاة. نعم. متى تكون الصلاة صحيحة ومتى تكون الصلاة باطلة؟ وشرائط الصلاة قبل الدخول فيها خمسة أشياء. صح. شرائط الصلاة قبل الدخول فيها خمسة. ما معنى شرائط؟ شروط الصحة. شروط ماذا؟ الصحة. إذا وجدت هذه الشروط فإن الصلاة بجوس. لم نجد هذه الشروط فإن الصلاة تيدا بجوس. لم تصح. تيدا لم تصح. وشرائط الصلاة قبل الدخول فيها خمسة أشياء. أولا طهارة الأعضاء من الحدث. ثانيا والنجس من الحدث والنجس. فإذا صليت بحدث أو نجس فإن الصلاة باطلة وليست صحيحة لوجود الحدث أو لوجود النجس. ثانيا وستر العورة بلباس طاهر. فإذا صليت والعورة ظاهرة فإن الصلاة باطلة. والوقوف على مكان طاهر. فإذا صليت وأنا واقف على نجاسة فإن الصلاة باطلة. والعلم بدخول الوقت. فإذا صليت وأنا لا أدري هل جاء الوقت أم لا، لا أدري لا أعرف، فالصلاة باطلة حتى لو صليت في الوقت. حتى لو صليت في الوقت، يعني الآن الساعة الواحدة ظهرا، والواحدة ظهرا هو وقت صلاة الظهر. أنا لم أدري كم الساعة، لا أعرف كم الساعة، أنا في الصحراء لا أدري لا أعلم، فصليت ولم أعلم بدخول الوقت ولم أجتهد،
لا أعلم ولا أجتهد. ما حكم الصلاة؟ باطلة حتى لو صليت في الوقت، لأن ليس شرط الصحة دخول الوقت، ولكن شرط الصحة العلم بدخول الوقت يقينا أو اجتهادا. طيب. أن تعلم، أن تجتهد، أن تحترم الدين. تفضل. نعم. الله يفتح عليك. يعلم جيد، ولو أخطأ يصنع شيء صغير هكذا، وجب الإعادة، شيء صغير، حتى لو صلى سنة وجب الإعادة، لأن في مذهبنا الشافعي لا عبرة بالظن البين خطأه، فإذا تبين أن اجتهادي كان خطأ وجب الإعادة. خلاص صحيح 100%. صح يا أستاذ مهندس؟ نعم تفضل. يعني فقط في عبادة الصلاة، أما في عبادة الصيام مثلا إفطار و... طيب هذا له ديتيلز. طيب نبين، ممكن دقيقة نبين. السلام عليكم. كياهي يتساءل عن عبادة صيام. نعم، ممكن تتأملوا معي ثلاث مسائل. ممكن ثلاث مسائل. نعم baik, beliau akan menjelaskan tiga permasalahan. Al-mas'alatul ula. Baik, permasalahan pertama. Hadathat ma'a sadiqi. Baik, hadathat ma'a sadiqi. Timan saya. Oh iya. Ada terjadi sesuatu kepada teman saya. Timan saya kiyahi istayqadha litanawul ta'amis suhur. Oke, teman saya ini bangun untuk makan sahur. Wa syaribas syai. Kemudian minum teh. وشرب الماء. Kemudian minum air putih. وجلس ينتظر أذان الصبح. Kemudian duduk menunggu azan subuh. الصبح لا يؤذن. Kemudian tidak ada azan subuh. لا إله إلا الله. لعل مؤذن المسجد نائم. Mungkin muazin subuhnya tertidur. لكن موجود مساجد أخرى. Tapi ada masjid yang lain. La haula wa la quwwata illa billah. Maa hadath, aina al-adhan? La haula wa la quwwata illa billah. Apa yang terjadi? Ke mana adhan ini? Nazara fi as-sa'ah fa wajadaha al-'ashira sabahan. Kemudian tiba-tiba ketika menengok melihat jam, ternyata jam menunjukkan jam 10 pagi. Ma hukmu hadzal rajul? Apa hukum dari puasanya laki-laki ini? نحن ماذا قلنا؟ القاعدة ماذا؟ لا عبرة بالظن البين خطأه. البين يعني تبين، يعني ظهر أن هذا الظن خطأ. هو كان يظن أنه يأكل ليلا. يظن هكذا أنه يأكل الثانية فجرا الواحدة ليلا، يظن هكذا. استيقظوا يظن أنه بالليل وينتظر أذان الصبح، لكن تبين أن ظنه صحيح أم خطأ. خطأ. ماذا نقول؟ ما حكم صيام هذا الرجل؟ واحد، وجب الإمساك. اثنان، صيامه باطل. ثلاثة، وجب القضاء. Okay, maka yang dilakukan yang harus dilakukan hukum orang ini adalah qada. Tetap berpuasa, tidak boleh membatalkan, tetap berpuasa. Kemudian puasanya batal. Kemudian wajib mengqada, tiga hal itu. As-surah al-ula wadihah. Nah, alhamdulillah. Nah, nahnu ittafaqna kam surah? الصورة واحدة. سلا ثلاث. هذه الأولى جلس. نعم. بسم الله. الصورة الثانية. الصورة. gambaran kedua. رجل استيقظ لطعام السحور. ada seorang laki bangun untuk makan sahur. نظر في الساعة. kemudian melihat jam. الساعة.
Nah, ونظر في انترنت لكي يتأكد يتأكد أننا في الليل قبل الفجر. Okay. Dan dia yakin bahwa saat itu adalah waktu fajar. Yakin. Yakin dengan secara yakin. ثم جلس أكل وشرب. Kemudian duduk makan dan minum. وكان الأولاد في البيت يلعبون بلاي ستيشن. Okay. Kemudian anak-anaknya lagi main PlayStation. لكن لم أدري بلاي ستيشن 2 أم بلاي ستيشن 3. Ya, tapi ya. Tapi tidak tahu apa PlayStation-nya PlayStation 2 apa ya. ولم أدري يلعبون اسمها ماذا اللعبة المشهورة هذه؟ apa اللعبة المشهورة هذه التي الأزهر أفتى أنها حرام. ببجي. الأزهر يفتي أن لاعب ببجي حرام شرعا. ببجي. عرفتم لعبة اسمها ببجي؟ ببجي itu haram difatwakan di Mesir من الأزهر. Game yang diharamkan. أن لاعب ببجي حرام. ببجي. وهذا سندرسه إن شاء الله في درس يسمى السبق والرمي من أبواب أبي شجاع إن شاء الله. السبق والرمي وأحكام اللعب وتفصيلاته إن شاء الله. الحاصل الأولاد يلعبون ببجي. وكلنا نعرف عندما الصبيان يلعب ببجي. نعم. صح؟ صح. وهو وبابا يأكل السحور. ثم جاءه الشك. ربما الأذان يؤذن وأنا لم أسمع. والأولاد نويزي. استغفر الله يا رب. هل أنا الطعام كله قبل الصبح؟ أم ربما أكلت شيئا من الطعام بعد الأذان؟ أنا متشكك. إذا أكل قبل الصبح يعني في الليل أم أكل بعد الصبح يعني في النهار؟ القاعدة الثانية الأصل بقاء ما كان على ما كان ففي السحور الأصل بقاء النهار أم بقاء الليل؟ الليل فلو أنت متشكك أكلت السحور قبل الفجر أم بعد الفجر أبشر أكلت السحور في السحور في الليل في الليل لأن في السحور الأصل بقاء الليل الليل ذهب هذا الرجل للعمل ليل. رجع من الشركة جلس في البيت يستريح قليلا المرأة وضعت الطعام ثم أكل الإفطار أكل الإفطار عند المغرب ثم متشكك لا إله إلا الله استغفر الله أعوذ بالله من الشيطان الرجيم هل أكلت الإفطار بعد المغرب يعني في الليل أم أكلت النهار قبل المغرب يعني في النهار أنا متشكك فنفتي أنه أكل الإفطار ليلا أم نهارا نهارا لأن في الإفطار الأصل بقاء النهار والأصل بقاء ما كان على ما كان الحمد لله الحمد لله نعم تفضل بسم الله الرحمن الرحيم واستقبال القبلة نعم استقبال القبلة من شروط ماذا صحة الصلاة طيب هاجم هكذا وأنا أصلي ما حكم الصلاة؟ أنا واقف هكذا للقبلة يا أستاذة فردوس وأنا واقف هكذا للقبلة هجم ما حكم الصلاة؟ ما حكم الصلاة؟ لكن صنعته هكذا ما حكم الصلاة؟ صحيح لأن استقبال القبلة يكون بالصدر بالصدر وليس بالوجه أين المشكلة؟ لو صدري هكذا صدري هكذا هذه المشكلة ليس الوجه بل بالصدر كلا كلا هناك حتى الرجل أنا هذه مستقبل القبلة صحيح لا يجوز هكذا فهمت طيب نعم ممكن انظروا يا أحبابي نحن عند السجود نسجد هكذا الله هكذا
نعم. فصنعت الأصابع هكذا. نعم. لماذا؟ لكي تكون الأصابع مستقبلة للقبلة، صح؟ نعم. هل هذا واجب أم سنة؟ سنة وليس واجب. الواجب فقط استقبال القبلة بالصدر فقط، أي شيء آخر سنة وليس واجبا. نعم. ممكن مرة ثم بعد ذلك صلاة الظهر. نعم. أذن الظهر يا سيدي. الآن أذن الظهر. نعم. سبحان الله. لم أسمع. لكن باب بعد هذا كأنه بحث قصير. طيب سريعا. نعم. ترك القبلة في حالتين بسرعة. نعم. بسم الله الرحمن الرحيم. ويجوز ترك القبلة في حالتين. صحيح. يجوز لي أن أترك استقبال القبلة في حالتين. الأولى. الأولى في شدة الخوف، أي عند التحام القتال. ما معنى التحام القتال؟ يعني جيش المسلمين جيش الكافرين فيس تو فيس، كمثل الآن في فلسطين، فيس تو فيس، كمثل بالأمس بين إندونيسيا وهولندا، فيس تو فيس. عندما فيس تو فيس فيس تو فيس هكذا. يجوز تصلي الفريضة إلى القبلة. وأين القبلة؟ من هي قبلتك؟ العدو. العدو هكذا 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 هكذا، هذه قبلتك. فتصلي الله أكبر وأنت تحارب، الله أكبر وأنت هكذا وهكذا، سمع الله وأنت تصلي إلى كل قبلة. فيجوز ترك استقبال القبلة في صلاة الخوف، أي عند التحام القتال فيس تو فيس. من هي قبلتك؟ الكعبة أم العدو؟ العدو هو القبلة. هكذا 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 هكذا، كله قبلة وكله صحيح. ليس معنى شدة الخوف يعني خائف من مثلا من أي شيء آخر، لا، معنى شدة الخوف يعني الحرب ضد الكفار. هكذا. الحرب ضد الكفار. نعم. نعم. ليس خائف من الأستاذ. نعم. ثانيا، وفي النافلة في السفر على الراحلة. طبعا لو أنا مسافر مثلا في الطائرة أو في ترينكا، اسمه ترينكو؟ ترينبوكو؟ ترمكو. أو مسافر في باص أو طائرة أو قطار، الباص يمشي هكذا. وكذلك القطار هكذا. فيجوز ترك استقبالي القبلة وأنا أصلي الفريضة أم السنة؟ سنة. الفريضة أم السنة؟ سنة. السنة. وأنا مقيم أم مسافر؟ مسافر. ماذا فهمت؟ أنني لو كنت أصلي الفريضة وأنا مسافر في سيارة في قطار في طائرة، استقبال القبلة مستحب أم واجب؟ في الفريضة. واجب. في الفريضة استقبال القبلة وأنا مسافر، فريضة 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 فريضة. واجب. ها. في الراحلة في السيارة في القطار، استقبال القبلة مستحب أم واجب؟ واجب. في الفريضة. في الفريضة. طيب أنا جالس في الباص لم أجد القبلة، ماذا أصنع؟ نعم. جالس في القطار لم أجد القبلة. نعم. ماذا أصنع؟ أصلي لحرمة الوقت إلى أي جهة في السيارة، وعندما أصل إلى ستيشن وجب الإعادة. Yeah. Maka yang dilakukan ketika melaksanakan sholat fardu di dalam kendaraan yang tidak menghadap kiblah, maka diniatkan nawaitu lihurmatil waqti. Niat diniatkannya hurmatul waqt. Menghadap kemana? Menghadap kemana aja, ngikut sebagai sebagai kendaraannya. Tetapi setelah
sampai di tujuan, maka dia wajib mengulangi solatnya dengan menghadap kiblat. Ini hormatil waqti wa insyaallah ba'da salati dhuhri Allah yuwaffiqna insyaallah nukmilu kitaba as-salah biidznillah ta'ala au ba'da al-'asr insyaallah. Amin. Fadhal sekian. عند النسيان وعند التعمد طبعا. السلام عليكم. سندرس اليوم إن شاء الله اليوم بعد العصر أن مذهبنا الشافعي أن الصلاة تشتمل على 3 levels. Okay, bahwa salat itu dalam madhab kita Syafi'i terbagi menjadi 3 tingkatan. Arkan Sunan Ab'ad Sunan Hay'at Sunanul Ab'ad wa Sunanul Hay'at hiya sunanun. Sunanul Hay'at atau Sunanul Ab'ad ia adalah sunnah. Faman tarakaha nasiyan, siapa yang meninggalkannya dalam keadaan lupa. Faman tarakaha muta'ammidan, ataupun meninggalkannya secara sengaja. Faman tarakaha muta'ammidan jiddan, atau hatta sampai meninggalkannya dengan secara sengaja, memang niat sengaja. Fa inna salatahu sahihah 100%. Maka meninggalkan sunnah apa dan hayah itu salatnya tetap sah 100%. Walakin yanqusu thawabuhu nuqsanan katsiran 'inda at-ta'ammud. Kan tetapi pahala daripada ibadah itu berkurang dan berkurang. Yanqusu thawabuhu nuqsanan katsiran 'inda at-ta'ammud. Kan tetapi fadilah atau pahala dari ibadah itu terus ya berkurang dan berkurang. وهذا كله سنأخذ اليوم إن شاء الله بعد العصر. من ترك الركن من ترك إن شاء الله إن شاء الله إن شاء الله من ترك الأبعاد من ترك الهيئات متعمدا أو ناسيا. نعم طيب جزاك الله سيدي. الحمد لله. نعم صلي. هل الظهر أذن؟ خلاص أذن. والله أذن؟ سبحان الله لم أسمعه. صوت خفيف سبحان الله ما شاء الله. صلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. اللهم تقبل منا واقبل بسر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. Thank you.